السلام علیکم، کیا حال ہے؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو۔ میں ناں وسیم صاحب، یوٹیوب چینل وسیم چائنا ولاگ۔ اڄ دی کریں میں ویڈیو شروع۔ تے جیڑھے بھرا ساݙے چینل تے نویں، ساݙے چینل کوں سبسکرائب کرن، لائک we کرن، گھنٹی دے نشان کوں ضرور دبیسن تے آل تے کلک کرن تاکہ ویڈیو ساݙی آوݨ تک پہنچ سڳے۔ ہݨ ڄلدے پئے ہیں مرکز دکان دے اُتے، پہلی دفعہ زندگی اچ۔ تے اڳے ݙو ݙو ترے ترے سواریاں ویندن، موٹر سائیکل کل دکان تے کھڑا ہویا، اڄ پیدل پئے ویندے پئے دکان دے اُتے۔ تے ہک ݙو چھوہراں کوں فون کیتے وی، انہاں آکھیا یار اساں لڳا ڳئے ہیں تے توں لیٹ تھی ڳیا، توں وت آ پیا۔ اڄ دا موسم وی آئی پی ہے، ہݨ ڄلدے پئے ہیں دکان دے اُتے پیدل۔ اے ݙیکھو ایویں سدھا راہ گھن 40 آلی پل تے، 40 آلی پل تے ولا کوئی سواری آسی، ویگن یا رکشہ، انہاں تے بس ہݨ دکان تے۔ تے اڄ موسم وی آئی پی بݨیا کھڑے۔ تے اتوں تساں ݙیہدے پئے ہو بادل فل ٻکے کھڑن۔ اللہ کریسی اڄ بارش آسی۔ تے بارش آوے یار، موسم وی آئی پی ہے۔ کݨکاں کوں کوئی ایویں سمجھ ڈی اے پی کھاد ݙیندی پئی ہوندی، جیویں ہݨ کݨکاں کوں بارش آسی، کݨکاں بݨسن۔ تے اللہ کول دعا ایہو منگو یار، بارش شارش آوے، کوئی سردی گھٹ تھیوے۔ اونویں وی سردی گھٹ تھی ڳئی ہے۔ تے ہݨ جیڑھی بارش آسی نا، اے کݨکاں ایویں سمجھ بݨ ویسن۔ ہݨ اساں ڄلدے پئے ہیں دکان دے اُتے میݙی، تے لیٹ تھی ڳیاں تھوڑا۔ بس ایویں بھڄدا ڄلݨے، دکان تے پہنچݨے۔ تے پچھوں دا کݨکاں دا موسم، کݨکاں جیڑھے ہن تاں ݙیکھ گھنو، وی آئی پی تھیاں کھڑیاں، اللہ کرے ٹائم نال سٹے سٹے چاوݨ والا پکے۔ تے امید کراں تہاکوں ویڈیو میݙی پسند آسی۔ تے ہݨ تھوڑے جیہے سورج نکل آئے، ݙیہدے پئے سامݨے۔ ہݨ اساں ڄلدے پئے دکان دے اُتے۔ تے ہݨ اساں ویندے پئے دکان دے اُتے، میں کہ چلو ویڈیو شیڈیو لالا خان بݨا گھنوں۔ ݙو اپݨی ویڈیو کائنا سے بݨائی۔ تے اڄ موسم وی آئی پی ہے، چٹکا وی ہے، تھوڑی بہت سردی وی ہے، تے جھڑ وی ہن۔ اُتے ݙیکھو تساں ویڈیو دے وچ، اُتے ݙیکھو جھڑ کیویں بݨیا۔ اللہ کریسی اڄ بارش آسی وی آئی پی۔ بارش آوݨ نال کجھ موسم کجھ سبز، جیڑھے ہن فصلاں شصلاں، گھاہ شاہ موئے بݨے نویں تر تھی ویسن۔ او پار کندی ݙیکھو بس ویندی پئی، اڄ میں تھوڑا لیٹ تھی ڳیا، نہیں بس تے ٻہہ ونڄوں ہا۔ چلو خیر ہے، اللہ کریسی بھئی بس آ ویسی، ہݨ تے ٻہہ ویسوں۔ تے ہݨ ڄلدے پئے، ݙیکھو مکان شکان مارکے دے رنگ روغن تھئے کھڑن۔ تے اڳوں ڄلدے پتہ کرینے مسات ودا ہے کائنا یا لنگھ ڳئے۔ امید کراں تہاکوں ویڈیو میݙی پسند آسی۔ تے چینل والے کوں سبسکرائب کرو۔ تے گھنٹے دے نشان کوں ضرور دبیسو تے آل تے کلک کرسو تاکہ میݙی ویڈیو آوݨ تہاݙے تک پہنچ سڳے۔ ہݨ ڄلدے پئے دکان تے۔ اللہ حافظ۔